ma balleessuun sodaan, kabajaa namaa tuquun sodaan. Namni kabajaa namaa beeku nama kabajaa ofii qabu jaanduu. Namni kabajaa ofii hin qabne kabajaa namaa beeku hin danda'u jaanduu. Hoggaa nabiin Ka'aab eessa kute jee maal jee namtii tokko lafumaa fiigee? Yaa ergamaa Rabbii odoo marxoo lafarra shorroisuu maawistaa marxoo hidhatan gaa marxoon akka jajjabdu gaa akka hofoo fi wanni amma isin bira jajjabaa kana jabaa. Odoo marxoo isaa dheeressee ajaawaa gadii saniin ga'ee lafarra shorroisuu hafee waan akka waan rakkoo inni qabu hin jiru boona isaan bise jeebar tokko as keessa lafaa fiigee. Yoggaa kanaa tokko kee jeen bi'isa maa qulta jeen duuba wallaahi dubbii fokkattu dubbateeti jeenye yaa ergamaa Rabbii nuti namticha kana khayrii malee irratti hin beeynu jedhu waan arra isa mudatee hafe hin beeynu ammoo hanga isa beeynutti khayrii malee hamtutti hin beeynu jeen duuba dubbii fokkattu jeetti achuma dhaabi jeen duuba achuma hokkola gube duuba namni kanaa kun nama sharriitti akka mataa keessa dhoynan qocaa fi culunqaa cilalluu ni beeytami akkasuma mataa deeffataa hin dubbatu duuba maa usnaan jette illee jiru duuba li'annahu shiraaf deemanii beekami tabiroon na ida ajaa. Achuma usa duuba useetuma afaan kaayata san booda dubbatu duuba garuu kanaafi erdii obboleessa fi eeguun dirqama duuba namni tokko maqaa namaa haballeessu akka garte aboo dhiisi waan kana wanni kun sirraan bareedu nama kana immoo nuti nimmoo beeyna yoo wal diddaa qabaattan tun leelaa guddaa jennu ammoo namtija kana akkanumatti maqaan fakkaanne dibuu sirrii miin dhiisi firra achuma dhaabe gojan dhaabbate khalaas raddallahu can wajhi naara yowma alqiyaamaa rabbiin qiyaamaa fuula isaa ibidda jahannam irraa isa deebisa jedhu. Dubbii jabaa bari dubbii jabaa yoggaa kana majlis isaa akkana ture gaaf tokko isa biratti hajjaaj dubbatan jaan duuba hoolaal nama tokko dhagaye ka hajjaaj dubbata hajjaaj kun qayyi shibbiri ture nama lafarraa xuruurtee qayyi shibbiri duru takka maqaa taarika dhageessaniimi nama lafarraa fixe duuba dhiiga dhuga yoo janne taa duuba baada wafaati eeganne du'e namtiki tokko hajjaaj dubbatee waa'ee isaa dubbannaan faaqbala aleehi muhammad kun faqaala sah من رأوا سيا بل إلما يال ما بريز خيا ليس وان كنا جين دوا لا فإن الحجاج مدى إلى ربه حجاج دوء فول ربي سادي ميا أنتو كم تعيدون من جسوا إلى مرة وسمع ربي كايو ولا ما مال معناك هل سلاس هل سلاس من جسوا لين جرا هل سلاس ما يوزك كرد ما معناك بعون مال معناك عرب سا ولا يفتح لا أنا تطلع عليه جاولي مال معناك وان كتير كتير نتيجة لكاوي يو سينا جات سينا كراول كنو كنامي أك سينا تكراول مويو أبارا زكرا ولو معناك بعون ما في مشكلة ما خير ذاك خير سنجل أبو ليس أجاج دو يجين وإنك تقدم على الله أتك يا رب الأفوتيس ستجد نأجرت أن أحقر ذنب ارتكبته إرتك ودلي أتي دليد دنيا خيستي أشد على نفسك لب يترتي جبدولة من أعدم ذنب أجرمه الحجاج دلي قرقدو حجاج دلقى سنرى تكون تتسيا كفتولا غرت آخر آية dalaga hajjaaji irraa atiin gaafatamte duuba fuula rabbi dhufuu teessa dilii gurguddoo hajjaaji dalage san irra xiqqoon ta'e guyyaa siyaachiftu guyyaa santu dhufuu taa'aya dhiisi waan namaa hin kaasin hajjaaji du'e namtichi lafee haasa waan oliin falikulli minkumaa yooma idin sha'anu yuqni siifi hajjaajis guyyaa san waan isin heewasuu isin jira waan isin shaagalu ta namarraa duuba atis teetumaan shaagalta innis isaasin shaagalaaya waclam beekii almabboleesakiyya أن الله عز وجل سوف يقتص من الحجاج حجاج ربي خفلوا في جرات آخرة لمن ظلمهم نما إني ظلمي فيها كما يقتص لحجاج أكما حجاج خفلوا مما يظلمونه نما إسا ظلم الرا حجاج ظلم الرا أتي نما ظلمت جاء ربي خير إيسا أتي سوان نما ظلمت سرا خفلا وان نما ظلم السيف كفلا خانا مجرم تجاء نوا يوم جاء ربي نوا جاء جن ati amma namtichi kun zaalima jettee guyyuu isa zakkaraa oolte waan inni nama zallame san rabbi isarraa kafala atis hanga isa zallamte sirraa kafala yaa mal gootaa nama dubbachaa oolte dhiisi abbaa jeeni bar subhaanallah falaa tashgalanna nafsaka lubbuu teen heewasin bacda alyowmi bisabbi axadin nam tokko arrabsuu fi tokko faarsunis lubbuu teen shaagalini teetumatti shaagalii jeen duuba tokkos faarsuun cinqamin tokkos arrabsuun cinqamin teetumat deebiya shari'aan islaamaa bakka kana namaa keessi duuba akka ati AB namaan dubbanne teenya nuu keessi duuba dura tan ta'e galmee ta'e dura dubbisii fi xiyyaa ta nama dabru dura wanni namaan jettu sun hundi si keessa jirti yaa garuu kanaami kitaaba ofiin qaraa namni irra guddaa kan namaa qaraa duuba amala badaa kanaa tokko qabna kitaaba keenya nuu kan qaraa duuba cubbuudha jeebi rabbi cubbuu kan takka hayaa tarsiin garri duuba kan namaa yoo qara jenna afaan keenya fatiina qaraa takkuma jalaa kamne gubbaan baafna duuba
خينيا غينيا رامينو هيدا ميدوبا درجا قفاو في فدادو قفايو تاي ني قرانا سن اي بي تي نين قرارو ابدا غاريم يكني دوبا نمي او اي بي في ارغت انا ما ارغو جنتو ابدا يو غان تنا ما دين دوبا دغيت تيتو سيدرو تاادو وفي فو تاكسي ديبا تو كو قبدو غارتا تشوف فرادا بات خلاص نمو في فو اكاغران قبني تنا ما دقا اتشوما استادو قدري وفي بيخو دبون وين ما خيسنا ما قالجدو أبوته تمشغل تنمافر وكان إذا جاءه رجل مودعا في سفر هو قرمت كتلف من سينات سفر ديم في تلامت شدف قال في تجار نقدا خديم قال له يا ابن أخي اتق الله رب صدار جان شيخ كان في النقدا في بيتك دبي لك وديم يوجين اتق الله جان دو رب صدار دو واطلب ما قدر لك من طريق حلال رزقي ربي سي ختبه خرا حلال بربادي جاندوبا نمنخني ربي سبحانه وتعالى رزقي اساغل ميسي جادوبا نمي دنيا رجلو رزقي ندبا وما من دابه في الارض الا على الله رزقها ربي رزقي نيران فنبر ودغرا هذا جرو رزقي نو ختبه دبا خرا رزقي نما غيسو خرا حلال نسنجرا خرا حرام نسنجرا دوبا خرا حرام من دمنا خرا حلال الرزق بالبعد داجي خرا حلال نو حلال تشي واحل الله البيع وحرم الربا خرا حلال نك الرزق بالبعد نو غولي ابو ربي سي قدرسان خرا حلال بالبعد دو جاني واعلم بيخي انك ان تطلبه من غير حله يو خرا حلال الراغورتي خرا حرام هري خنا بالبعد لم تصب ارغچون دنديسو اكثر مما قدر لك وربي سي ختبي اولي جندو لا لما خرا حرام دي منجت وانو ختبي اول في دون دندينو دو اذا مالت الرجره رزقي بربادون دير قمربين امه الرغوده امنتني اسلاما بك خنيت غهي غدو قبت دوبا امو رزقي خرا ايتين بربادان خرا حلال نك بربادان غوت دوبا حجي يوغ بربادنو امنو مدرسه انه خرا حلال الحسين نو دوبا وننما يغلت نما ديف دوبا نميدو كو حرام لي واي يغلي وان سن رابو قون نما ديبا دوبا نمينا غدا سجاران يغلي ادي سنن دوبا سوا كان يغلو غاري لوزان يغلو غاري جبلو يغلو رد خطا بيتران ما سين هو مدرو حجي برباده من اباتن غتين سلين هاتيكاتو حلال تولال عملي غليل لالينا دوبا خطا باخنا ابشروا وربي سني قودي مالين فوتان دوغ ولنا سين نقول حلالي مو حرامي قفرت ايي فجو برباي غدو موتي قودامي ميك انا ما خفلان جچورت انت ايي فدان مالنا ما خفلا وان اكمت خفلا وان جو تي فدان كبزاد رحت اصلالا ابشروا رزقي ربي ما خنن بيلون دي جاني مريما دي دي نياتني جندو رزق يچ بي يا باني ها صلاه في ندف نجاني بكار غن سين انتو رزق في مي خبي يا بيني رب ما او فكر ما دي كوني قدر مربي دي دو رزق ما اني ياتو قودسا قبس مسا ربي ناس غري دو نمني فلتيتي مي خرو ما ربي ربي سا قودر دو في مالي اكرمت اكونوات سامي بوبوني اكورجيتي دو اكتلو فرسن دي نبيتن اذا حلال رتيه فدو يو خرا حرام ديمتز هانغسي كودي اولين اركتو جيندو خرا حرام يو ديمتز تيكو حلالتو غدو حرام الرجالاتو تيكو حلالتا ربي برخاسي غدوتو غدو حرام الرجالاتو اكثر مما قدر لك ايغ بيتنا دوفتني اما تام يقلكا واتوني مالا نمني سنر يرو ايرتو تريس نجيرا نمني تكا رزقي سا خرا حرام ملي هم بربادني سنو وجرا خ حلال رغو گوگ سنو وجرا مينم تچ خرا حرام بربادسون درجا کبین رام درجا خبی رجرا اسمچینو و اسلاکینو درجا خبی رجرا لا لا جرب جربو عمر دي سنی بر تجربه گیس بر حرام دلگی حاجت نو وان مربی دور کے دلگی خمری گورگوری حاجت نو نگن سا حیا نسنتے می مال ارکتے اما ہنگم تو گدمل نسام ماتجر كاج وليا
hammanum hammanaf rabbi dabda atis tu manjir du wasan tinya tu manjir du mal dabda atis alhamdulillah ni'ma wallahi male mal dabda atis naganya tu jira subhanallah kadang gagau fi khami'a fi khahatta wujidu hun tinya tu jira du wa annama radal isu ratu ne jaccab su jira du garangu tame wa annama radal isu tu ne daf godu jira dirqit mal dabda alhamdulillah rabbil alamin akana lala ijitana lala tu ba ولقد كان لمحمد بن سيرين مع ولاه بني اميه موتة بني اميه خنا سنرين دا با يغي رونغيس ناهي مت يغي رونغيس ها ننت خبارين جاني بر جول ياوا ولا مول بروا اتي انا ما اخي عبد او غبر غنجي عبد ولقد كانت لمحمد بن سيرين مع ولاه بني اميه موتة بني اميه خنوجين مواقف مشهوده الجنه رغاغب سان قباجان صدع فيها بكلمه الحق هكذا وسيت خيست واخلص النصح لله ولرسوله ولائمه المسلمين مسلم توتا في نسيها يا دي اخلاصا حسابه جاندوبا موتن خن هدو شكوتي ازاغو داندوبا فردين تاني افاني باسو فداندوبا خراو في فدان اوفو فداندوبا اجندا ساني رتي شكوتي غورميسو فداندوبا اكا غرتي واول الامر منكم جيد الا تفيدو غرتي اكا صبر بعد داندوبا خناتو تشينكي غدا تري محمد بن سيرين افا يرو خنا محمد بن سيرين غويو جرا خنا ولدو في موتو خنان اجنو ججبدو اجتي برابايا جاندوبا تكا جلالافني تكا خراس الرامين عزة العلماء جن علماء يقوم بكتنا دبي فشل ربي ولد بدو يقوم بكتنا راك عري نما جل الدين مسهن دوما خنا جالا تشيسو خنا جالا تشيسو خنا جالا تشيسو سهن خلاص ميزان ربي رادا وما يدو خلاص ربي نكرمه تكم نما أكم أمة برو تفرادي سدو سبحان الله بكهم تولد من ذلك أن عمر بن حبيرة عمر بن حبيرة يوسف سنكراسين تري فزاري جن رجل بني أمية الكبير دولة بني أمية خياتنا ما بقى عنكو قدو قبو وواليهم على العراقين لا العراق بصرى في كوفرة أميرة ري فارس اللي بعث إليه يدعوه إلى زيارتي قابتو كنا زياري جيم هم بني سيرين أخنا يامن زياري انتون كيسي زيارة خيري تيمي تدوبة علماء الإسلام أنما هلام موتطرد الدم علمي والدران قران تري دوبة نما قل يوبا خوراقة بكا موتتي ديما أولو علمي والدران قران دوبا لأنه أجد ديما أولو سنين أمن تئر إسوسا صداتا دوبا شكا دوبا سبحان الله إلا عدي خنا شكا دوبا لأنه ولي لمانكو ولتين ديما دوبا أسيتي ديما أولو في في لمانكو ولتين ديما دوبا تقراتي كلا دف قوتو مالي تقو جدي لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله يبلس بجرا نيامي نلقي دوبا ومدى إليه ومعه علمه بلسات كفرته وجلقه فلما قدم عليه وقال لك رحب به الوالي اتجمدت ما شاء الله بغنا قفتن جي واكرم وفادته ودخ بجي ورفع مجلسه تيسوسا ولفوده ادخ بجي وسأله عن كثير من شؤون الدين واي امنتي في واي دنيا ده دغافته دوبا واي دينيس دنياس ثم قال له كيف تركت اهل مصرك والربي يا كمت يفتي والربي يتيتي كمت يفتي بلادفت يا ابا بكر والربي يا نغا اوديس بي نغا جيني دو أمتك كم يدفت ومن نجا جين قال جيني بر تركتهم والظلم فيهم فاشن أمتا إيزاد برادو في خظلم إسان كيس والقيس وعنت أنهم الله خاتي إسان رادا قد تجين دوما أمتا أتي رادا قد تجين برقا خون أمير والي دا بر لما نانو إراك في إيران كان ولي بولتو نمت جهون دوما أمتا أتي رادا قد تسلاخ أيقو قمت خظلم كيف سوى الجيس خلنا نسير في جندو تنا جوان إنسان جبرنو تنا جبرنا فغمزه ابن أخيه إلمي أبو ليس سا خبر جروخون كيس سنتو كشيخة شيني قولي سنجة ريفته إيجا دبينا كنا جري برا فان بروتوكول عزوك إلا كبيه ما ربنا جا ملك جنمني ولا بولتشينز كيس بولتشينز برا إذا أكاس في ذا إذا أكاس كي جاننا ست بكا خجبات بكى ظلمين أمتا قيسا قوتي أتوان أمتا قبان قبضو بيامان لغافة تجين مجام فيكي كإنسان توكي جنجارسا كإنسان توكي مالي بلأنه انتبه يتشو فالتفت إليه
شيء أجمل عليه وقال جيني إنك لست الذي تسأل عنهم قربا خقافة ماجر سيمتي وإنما أنا خقافة ماجر أنا إن صداتنا باجين شيخ جيدا من سؤال إيقا خقافة بيدي بزاخ الناجر إيجن شيخ أمي ويمجالا سيمتي مر أنا دي بزاخ الناجر أجين نقمون جيكم تيتو ما سنقين دي سبحان الله مجان سبحان الله لفخنا بري مجان تناف شيخ كبير برو تالي أبشير أبشير أبايي خقافته أنا إنها الشهادة شهادة على برجين أبا مجا شهادة بالرقى على برجين ومن يكتمها فإنه آثم قلبه نمني شهادة ويسي نيدي لها وابيك جين رقى نبي كم جرت ناجي رقى بونقبا ظلم نبي ولما انفد المجلس هقوم تيسون الدخات ودعه عمر بن حبيرة شيخة دامتي رقى بليخا كما جنه مسند هاي تو قطعه أكمل إني جت الراقي بلي هجا إني براغا كأي إتلامته أكما بمثل ما استقبله أكما درك إبليت جيسة من حفاوة خبجا في وإجلال ألفنان شيخ جيسة وبعث إليه بكيس فيه 3000 دينار كيشة كوخا دينار لكم صديق سجرو مالنكم صديق جتونغا وسنجا مالك سباتامي مليون جتشوما شيخ جل إرجيبر فلم يأخذ زافرة جودة شيئا دوا دم دبي سجين دوا فقال له ابن أخيه مجانا مس مجاكو نفس مجا جاي باتي به مجاريف شيخة كين سنتوك يقول سشيخة ما يمنعك أن تقبل هدية الأمير ما ليف خنا أمير أجي بيفتها بابا أديرو شيخة مالت هذه هاي مالك أبي مالك أبي لك يرجع دي بزاربي هاي مالت هذه شيخة مالك ما دي بيفتها بابا أديرو جيبر لا حول ولا قوة أبيرا مالت هذه فقال له إنما أعطاني لخير زنه بي سبحان الله بروا لك خنوين آخر نيف نما خير نسيجينني إخا حنا نما هم دمان كين نما برودي سوي خنا موتي مالك فوريكم سديكم مفروغ نما كن نكن نما خير نسينا خن هي مجا فإن كنت من أهل الخير يون أقول نما خيريته كما ذن أك إني عادي سنت فما ينبغي لي ان اقبل نمن خيري ولا كراني ونفرت وفلتون كبو جندوا ايغا يون دوغان نما خيري تي نمن خيري فنان تودامي ايه واني ونفرت ووجي يون دوغان نما خيري تي ارتيل لما وان لم اكون كما ظن يون اكين يا دي سمبو باد نما شري تي فاحرى بي ارن اتحقا الا استبيح فلتون ابو ارن اتقاو اني خيرنا يا دي ان شري فلتون حق انت وغسن ارهم ما تي وجندوا كريو توري غنا فلتشون كابويا يوني بقومان نما ربي تأكل نيا جسنت نمي ربي قوان نماهي مواهوري تنجي جيرتو إن فلتشو جيندو يوني ورا شري تي نمتي ورا خيري تي ونا يا دين نكني ووري كنا رت حرامي وجين إن فلتشو جين ما الله كده بيفتح يا شيخ يا ربي رحمة الله سيأكل يا شيخ هذا بقومان شيخ جبارة تو بقومان شيخ جبارة تو سبحان الله أقول ثيلا وان نما كرايس جبدو أسراب ولقد شاء الله عز وجل ربين كان يني فدي اي يبلوا صدق محمد بن سيرين ربنا مكر غا فكر يا احبابي محمد بن سيرين اخنا ربي مكر في الجندوبا حممتك ايمان ساجبا هنغنتك صبري قبا ربي غياتك مكر نغادي شيخ اس نغادي اس دو مد بي جبايك فعرضه ربي نسا فدي ديلا غلچه لما يتعرض له المؤمنون ومؤمنون ديلا غلي من المحن انقرايا ومؤمنون مدد چنكم مؤمنون مدد سن يصرف دي مالسون من ذلك أنه اشترى ذات مرة زيتا ب40,000 مؤجلة زيتا بتكما أفرطمان قطرات دوبا كما أفرطمان كاشي لكوينة أفتان زيتا فوله كما أفرطمان شو كما أفرطمان يتون كما لين يقاه ومام بن سيرين أسان ما لك الأفة اللالين دوبا ما لك مليون أفرطمان أولي دوبا يتكاتب اللين أكما لين يقاه فسان قيمة قبود بايلما انفوده فلما فتح احد الزقاق الزيت برميل الزيت توكو يوغا بني وجد فيه فأرا ميتا متفسخا هانتوتا دوئي خيسا جرامي ارغدوا ماشين نقاو سنين ماشينا وكمت زنبلو راري خيطا وخا مطورا وانسا خقرا قلو سيانا قرتو برا مصر مجرى وروني كسين مجرى طرف بي يجرى الدول النام يجني ماشينا كسيتي خوا خيسا بوؤتاو دوا إلا نو قوما إني واجئ أنفو أنتون خيسا بويدوا تيجي ريتو ما سليتا قولي أنتو تهانا دوا
لا حول ولا قوة إلا سليت أن توتا تيدو سليني هون زيت أن توتا قولي لا حول ولا قوة إلا بالله يقوم بني أن توتا قام ساخت اترمي زيت خيس ترقدو فقال في نفسه لبو ساخت كنجي إن الزيت كله زيني هون هندسا كان في المعصرة بك إسا جم في سنتي في مكان واحد بك متكا جم تزيني هوني هندسا بك تكا جم فمي وإن النجاسة نجسني خون ليست خاصة بهذا الزك دون سواه وبرميلا بتوك جهنا قف غيس انجرتو أفرتمنوني كبجت شورا وانكنا خلاص زين خون بدي نجيفا ميج إبر أكما باسا هاقو أسيقا بكين نقادر اتفت نام تدوغ ما قلت نريد بأن أكتن بيته أكون بيته تنغرغورا يجو يو آيو أبو بيته سنة يديبي سودوغ فتن الربي دوغ أسيق كفنغا أسيق بكين دبرا بكين تخفنزغا سبحان الله Mereka kisah nak kegarit lagi pada dua, boleh seninga pada. Malji amaga, wai watak kena kawat teje dua. Wai ini iradat tuhulil bayol nam tejakan ada bisa bil aibi. Wanu kun aibi dia kawa. Syariat ni tadi bisu dan dua. Syariat ini bejan tak kapite yo aibi kawat, dia bisu dan dia dua. Yorin kaya dia bis. Farubba ma bahulil nasi negadian dan tangkap dua. Nam tejakan dabar sen nama gurgura aja dua. Eh kan negadian dan tangkap di rumah dia bisu saya tu masih ya. مالك يا وانا كان كده هيا افان كده نور اسمك انا تبلتني شيخ بالله عليك يا شيخ ونكون قصرت وادي يا شيخ وان قران انتين افان زيته ما يرافو لا يندوا اسين دي بيسيت ما اسين باسا توبا لانه نقادين شو درجه انت حياه دي سيده سبحان الله نمر برحمته قول ما لدو ركته دو بشين اما يوري دي بيس انت تقول دبر سي غرغره امه الاسلاماني خساره اكم هاقول لك فلا برون قبو زيتها خنا جنّك أم كبجي ثم أراكه كله برميلة دلخنا كم أفرط ما خنا جنّك دوم هشواب باسه هون ده جنّك دوم ما ليس مغوت أفتام فوره ليكيره هون ده سات نيرة لما رانك فلان أزت ديني رجع رجعت شيء هذا ما ليك ديني يا ما كنت لالوت شوف لال نما ديني فركشون نما فركشون أمر أجيب سبحان الله وأن من أمري سادة لكم وقد وقع ذلك في وقت يروتم أرقمي كان يشكو فيه من خسارة كبيرة خسارة قد حلت به إساق النم تجدوا حياة ساخيت خسارة قد إساق النم يروحنا مدة دوبا فركبه الدين دين إران قارت دوبا ما الجيج أن قابتك سبحان الله نمت تخون أنا نيم بيخ نياد دوي وقد ديتنا ياد دوي أنا واربي أكنا ياكي سيف نيم بيخ لذنب أذنبته منذ 40 سنة بديت كتنين أمات أفرط ثم درد لك ها سنواجه ربنا كان أقول يجي عنده نتخا قيوك آمن لك خنا قوم أمبان لأنه ما لتشوله ورنا جاء خنا كبت ما تكوت كاي ربنا نيوس بيرن دبروف دوا لكن نما تقول له يبصا بصا زناب أي فرام جان أنا خرامي نما تقول له ما لقوت نملي جيد روبا سودات إجي بيته أفاس سودات جان إجي بيت Iji bayi tama micin sodati injinjir. Ija fayya ka do micin sedoi ti ji si to ite ji sibilbelte yo fayya ka wat. Yo bayi te yo. Matak micin sodat. Namni ji de bishani sodata. Sodat. Akastane ni ji ni tu. Ni ji ni esaru ratu ko rabbin ah laitu li safira yatu li tu. Fi tughyanihim ya'mahun jid. Dilisa shuf akana ruhi fi qoratu jid. Dilin amata afurtu madu de lagi rabbika na gode yandu. Qoranna shuf ruhi za. دين إيران كارته سبحان الله وطالبه صاحب الزيت بماله هو قابا إلم نجاي أبان زيتا بمالا كرشيكما فرطما مالا خيانا قلت جيني نفخا فلم يستطيع صداده شين ديني سنقلتون دن ديني شوفون دن ديني فرفع أمره إلى الوالي بلچاته ما تديمه فأمره بحبسه بلچان شيخه الآجي أقول ريسا قفلت حتى يسدده شيخه قدام مفتي قبني من هلا وهني بيتي جيسد هدا ميغا مهورين ماتيت فلما صار في السجن هو هدا من هدا دك وطال مكسه فيه هدو تريتي خيسا اشفق عليه السجان ورديا من هدا سن شيخه خنارفتت لما علم من امر دينه واي دين سا هو غارغ شيتي ربي ابد شيتي دين كره هو غارغ ورديا من هدا يغسن رفته فيه وما راى من شده ورعيه كن ربي صداد وطول عبادته عبادا ساكت ايرتو غارغ فقال له جيني ايها الشيخ يا شيخ جيني دو اذا كان الليل هو جاهل كناوي
فاذهب إلى أهلك جمنا ورخيتي ديمي وبت معهم منخن كيبولي فإذا أصبحته جابر كنما نتخوتو جي أنا أصبولين جاني أتنقيا منخي بولي خوتو جي يا شيخ أنا جاي خلالي أركز ظلمي أن كان جيبر ورديان كركته يا شيخ وان دندو سيقولا أسكي هسي باسون دندو هل كان دكان خيس منخي لك يبولي كنما جابر يرون كوت منهاجي بولي ملي أفعل ما سنتين كانوا كرامي أكن النجاية يرو هجر بفرجاسي في دو أكن يرو في تاجين دوبا واستمر على ذلك أكن ما اتفوفي حتى يطلق سراح هجر بقصدي سوجين أبو سلاح الكلام على جاية مجارب برخاس يا أولين اتتفنيت ما خلنا بربا برضو بين فتنة برضو نيان فتنة ما بري أحبابي فتنة ما بين أدرى أسير كونتين يا فتنة ما دم بين نتدوبا أما تون فتنة تباتي متدوبا Jadi juga dia angkut isah kerana dia muiok apa me? Isah kasar ada bidai nanti kita ini dua, nanti jawab dia asam bidai ni sah pada dua. Muamik asih wal balik itu ada. Juga kan ada sheikh ni mal jen. La wallahi la fa'alu jen. Wallahi indalagu jen dua. Juga ini sheikh ajar lebih jari buat lah. Wallahi indalagu angkut najis. Nanti jari fatih, fakal asajjan. Wali mahadak Allah. Mali fi sheikh Rabbi sih agak jen tu. La sheikh dah sheikh nak kena lain jari beg. Ira jai beg mudah رب زي هذا جيل شيخ مالت هذا مالي بكنا جد فقال لي جيل حتى لا أعاونك على خيانة ولي الأمر نمت تجبك خنا إيجي جيسي أجا جيسان خيانة سنة رتي سنكر قارو جيل دو أتي نمت كسان خائن وخيتي جيل دو أني مو خيانة سنة رتي سنكر قارو مفلو جيل دو شوف يا أحبابي مالي فاس كامي وردي يامون إنك كتابا بيخو بيخو وردي يا زبنيا Egi je anis si khayani miyati Hugga ana khana gallak kifte Khiyana dalai de jamta Ani mo oduman bekhu Maslahati ya jatcha khiyana Tharrati singar garu jendu Haka khana gartam mati haka khana Khana Asi bakir dabru dat damni Hangum khana tu Fatanan nuf godamti Fatanaf khayamtein beynu duba Khanuma walakka jirru agarra duba Shawada sayinne duba Subhanallah Walamma ihtuduri Anas ibn Malik Hugga duutit lufti ajalli gaye أو ساني الأمة جناس أي يغسله محمد بن سيرين أكن عليك وجيت الأمة محمد بن سيرين نديك إيه هنر الصلاة ها نر الصلاة وجيت الأم وسيا قل تجن وكان ما يزال سجينا يرو إني وسيا هذا الأمة محمد بن سيرين أكون من هداة جرا دوبا محمد بن سيرين أكون درس أناس كنا دي دوبا أناس كنا ركراي أباس سيرين خنا أناس كنا بلسوم سدوبا حريرو جدو جرا دوبا Ira kerana nama jin itu juga, kuyon dua ini hanya dikujai juga. Hanya rasulat uji ini. Yerohan esok kita mama berusirin yerohan, mana hidup aja. Amma kah, falam ma tuh fihoga nas dua, ormi jahat nasu ilal wali ummani bulcabirah ufanid, wa akbaruh itima wasiya sahib rasulullah sallallahu alaihi wasallam. Wasiya anas khana timanga hunu sahabati ci nabi khaba jama'an kun aka muhammad bin sirina isa hidud ammate muhammad bin sirina mana hidajira aka hayyamanu gotu acira baye aka diku jenduba janin ummi dufani amma yero khana duba ga fasta'zanuhu hayyama ga fatan fi ay yukhli ya sabila muhammad aka nu gadiftu li infazil wasiya wasiya anas sanaka hujitinu jannan fa azina lahu malqabun dema fuda hadiku jama du amiru bin tauha basa hadike hadiku jenduba hoga khana muhammad bin ufani muhammad bin sirina akanati anas bin malik akhirame akati ditu damate bulchalle gafanne ha bahedi kuje khotane dita janini fa qala ji muhammad la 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 akhruju ani mana hidar rambau حتى تستأذنوا صاحب الدين ونهي دمي في مغوطة نماتي في نمتك مغوطة نراقب سن إذني غافت دا جيني بلچا دامي هذا ملك أكنا خنا تكا حياة لتي نغري والله أبو حيني أهي دمي فاق نماتي في نمتك سن غافت دا يو إني ناحيامي بحيت لك يو إني ناحيامو بات بلچا ناحيامي يچن ديمو هو جين دوما هوري بلچا را بلچا واتك نراقب هوري نماتي في ندامي سبحان الله نمتك سن غافت دا جين فإنما حبستو بما له علي من الحق حق انا امتكاد يجن هدا ميجين لكن انا امتكاد غافتا امتكاد رقا دعا انا ستدو ايجون دبيت باتي ميبيل امتكاد هيا ميف هاليك وجيدوا عند ذلك خرج من سجن من هدا الرابيت فغسل انا سلقه وكفنه خفنه ارسلاته
قبري جيسني ثم رجع الى السجن كما هو اچمر قبر مر ما هدا دي دوبا وصلنا ما تقتين غوري ورثتين غورين سبحان الله ولم يذهب لرؤيه اهله اجر من قال جني سلا ورر غوري اچن فون غبو لا قبر مر بهيت ولنا هي ما مياسي جي قبر مر ما هدا دي دوبا اديرت تك عدلي كده تك حياه الرد وصو نمني عدلي اكلت دي بيد تش ربي تندچ من غاديمي سبحان الله ورخنا دم دوبا عمر محمد بن سيرين حتى بلغ السابعة والسبعين أمت تربات مي بتربة جنة تربات مي تربة جرات عمري سادوبا فلما أتاه اليقين دوتي وقات لفته وجد خفيف الحمل خبعا صاحب فليدا نمتك حب فليدكم من أعباء الدنيا بقى دنيا راح فلي دليتك كان قبو ها كبير الزاد خسنك إنسا قدادا لما بعد الموت وان إيقادوه دوتي إساء كنات لفته دوبا إساء بآن دنيا إراح فليدا إساء سنكي آخرة طولا قب خان أجل ربي تلف دوبا ما وامل كاوي دوبا آسي باكنة الأمن آسي دوبا جرون تنجا هكذا دنجا وان برو فلن آخران تنجا زيرو دوبا رجاء بن حيوى إنيو إنيو شيكي تكو سا تابعي تكو أول دمن الله لتنجا ربي فده سمالف نتين كنا كنا دو أجيب بنا آجي إن قاف تكو أمير تكو قافته وان دو أجيب بتنيف جرو تيسن بريد كتنيد آخرة فوقف تنيه جين دوبا mana bareeda kana rai fokkata sani galu jibitani jeendu walli fatiqe sani ganda kana bare chufitani jeendu mana bareeda kana ra mana onatti galaitini jennan lubbuni sin jibite jeendu sofu biya jawad biya gaje bajare video na subhanallah ga karati fu rabbi de me hadasat hafsa bint rashid jani intaltaka wa kanat min al abidat duna mana rabbi abadu fa qalat ni jete duba كان مروان المحملي لنا جارا مروان كن الله خير يتريجد وكان ناسبا في العبادة يدو عبادة خير تفتعب عاجد